صلوٰۃ شریف۔ ہک ویرو وری محبت سان صلوٰۃ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. میرے دوستو، بھراؤ، اللہ تعالیٰ جل شانہ دے وݙے احسان ہن، تھورے ہن جو اللہ تعالیٰ اساں کوں اے برکتیں والی مجلس نصیب فرمائی۔ میلاد پاک دا مہینہ ہے، اساݙے سوہݨے نبی دے آوݨ دا مہینہ۔ عشق والیں دے واسطے ایں مہینے دا ہر ݙیہاڑا عید دا مہینہ ہے۔ ہر ݙینہہ عید ہے، ہر رات عید دی رات ہے۔ کیوں جو جیکی بھی دنیا میں اساں کوں خوشیاں ملین یا جیکی عیداں ملین، سب مدینے والے سائیں دے صدقے تے محبت۔ عید الفطر اساں کوں ملی، عید الاضحیٰ اساں کوں ملی، شب برات اساں کوں ملی، شب قدر اساں کوں ملی، قرآن ملیا، رمضان ملیا، پر رب رحمان ملیا۔ پر یہ ملیا کیویں؟ مدینے والے سائیں دے صدقے، سوہݨے نبی دے صدقے۔ اللہ قرآن مجید وچ ارشاد پیا فرمیندے، لقد من اللہ علی المؤمنین۔ ایں ڳالھ وچ کوئی شک شبہ نہیں تے اللہ مومنیں دے متھوں احسان تے تھورا کیتے۔ کیندے متھوں؟ آکھو۔ مومناں دے متھوں اللہ تعالیٰ تھورا کیتے۔ مولا تھورے تے تیݙے گھݨے ہن، ڳݨوں تے ڳݨݨ کنوں گھݨے ہن یا نہیں؟ آکھو چا، اللہ تعالیٰ دے احسان ہن یا کونی؟ ان تعدوا نعمت اللہ لا تحصوہا۔ جے تساں ڳݨݨ لڳو، تساݙی عمر پوری تھی ویسی، اللہ دے احسان کھٹݨ دے نہیں۔ مولا، تھورے تے تیں گھݨے کیتے ہن، بھلا ایہو کیڑھا تھورا ہے جیندا قرآن وچ تیں ذکر فرمائے؟ اللہ تعالیٰ فرمیندا ہے، لقد من اللہ علی المؤمنین۔ ایہو مومناں دے متھوں میں تھورا کیتے۔ ایہو ایمان والیاں دے متھوں میݙا احسان ہے۔ کیڑھا؟ اذ بعث فیہم رسولا، جو انہاں دے وچوں، انہاں دے جنس وچوں میں اپݨا نبی مٹھا محمد بھیڄ ݙتے۔ حضور دا آوݨ وݙا احسان ہے۔ حضور دا آوݨ ایݙا وݙا احسان ہے، ایجھا تھورا ہے اللہ جل شانہ دا، جو ایں تھورے دی ساری زندگی اساں شکر ادا کروں تے شکر ادا کر نہ سڳسوں، تھورا ایݙا وݙا ہے۔ ہے یا نہ؟ ہاں؟ آکھو صلی اللہ علیک یا۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ دوستو، ایہو تھورا کیویں ہے؟ میرے دوستو، میرے بھراؤ، اڄ تھوڑا غور کرو چا ایں ڳالھ دے متھوں، تاں مدینے والے میر دا آوݨ اساݙے متھوں کیویں رب دا تھورا ہے۔ جے حضور نہ آون ہا، اساں کوں حلال حرام دا پتہ نہ پوے ہا، اساں کوں جائز ناجائز دی خبر نہ پوے ہا۔ اساں ݙوں پیو ماء دا ادب کیا ہے، اولاد دے حق کیا ہن، حلال کیا ہے، حرام کیا ہے، اے سب ڳالھیاں سکھایاں تے میݙے سوہݨے نبی نے سکھایاں۔ اللہ اللہ۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ میݙے نبی دے آوݨ کنوں اڳوں تساں کھلی گمراہی وچ ہوے، تساں چٹی پٹی گمراہی وچ ہوے۔ ایں گمراہیاں وچوں کفر تے شرک کنوں کڈھ تساں کوں ایمان تے توحید دا سبق سکھایا تے میݙے سوہݨے نبی سکھایا۔ او عرب والے لوگ جیڑھے اپݨی نیاݨیاں نوں زندہ قبر وچ پور چھوڑیندے ہن، اپݨی نیاݨی، اپݨا ٻچہ کتنا پیارا ہے۔ اولاد والے، اپݨے ہیاں تے ہتھ رکھ چا ݙیکھو، اولاد کتنا مٹھا ہوندے۔ وہی تے کڈرائی زدوں۔ پر جݙیں میݙے سوہݨے نبی آئے، ایں محبوب دے آوݨ دے اڳوں انہاں کوں ایہا خبر نہ ہوئی تاں اولاد دا حق کیا ہے، پیو ماء دا حق کیا ہے، اللہ دی ذات دی معرفت کیا ہے، کوئی خبر نہ ہئی۔ پر میݙے سوہݨے نبی آ انہاں کوں اللہ دی توحید سکھائی۔ آکھو صلی اللہ علیک یا رسول اللہ۔ صلی اللہ علیک یا۔ بھلا اللہ تعالیٰ تساں کوں زبان تے ݙتی ہے نا، صلاۃ تے روح نہیں کڈھدا وے؟ آکھو چا، ہاں۔ پتہ وی جھیڑیاں دے واسطے تے ݙاڈھے تکڑے ہو، صلاۃ نہیں پڑھݨ آندی؟ پڑھو، دل نال پڑھو، صلی اللہ علیک یا۔ او بتاں دی پوجا کرݨ والے ہن، پتھر دیاں مورتیاں ہتھ نال بݨاون تے ول انہاں کوں اپݨا رب سمجھن، انہاں دے اڳیوں سجدے کریندے ہن۔ انہاں دا عقل ایہو ہا جو ݙوں پتھر نظر آئے، ہکڑے پتھر کوں گھڑ مورتی بݨا اوکوں خدا چا کر پوڄیندے ہن، ݙوجھے پتھر نال استنجا کریندے ہن۔ اے پتھر ہے، ایندے نال استنجا کریندے ٻیٹھے ہن، اوں پتھر کوں خدا بݨائی ٻیٹھے ہن۔ ان عقل ماری ڳئی انہاں دی، اے خبر نہیں تے خدا خدا اے، پتھر پتھر اے۔ انہاں کوں اللہ دی توحید دا پتہ نہ ہا، انہاں کوں زندگی گزارݨ دا طریقہ تے سلیقہ نہ ہا۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ او کھلی گمراہی وچ ہن۔ میݙا سوہݨا نبی آیا تے انہاں کوں آ کے انسانیت دا سبق سکھایو نے۔ امام دارمی روایت آݨیندن، پہلی پہلی روایت ہے دارمی شریف دی۔ میݙے سوہݨے نبی دی کچہری لڳی پئی ہئی۔ اوہا کچہری وی کیݙی سوہݨی کچہری ہوسی۔ أصحابي كالنجوم بأيهم اقتديتم اهتديتم۔ میݙا سوہݨا نبی چوݙی دا چندر ہا تے اصحابی ستارے ہن۔ چودھاری ستارے ہوون تے وچ میں چوݙی دا چندر چمکدا پیا ہووے۔ ایہا مجلس کیݙی سوہݨی ہوسی، ایہو دیدار کیݙا پیارا ہوسی۔ اللہ تعالیٰ اساں سبھݨے کوں سوہݨے نبی دا دیدار چا کراوے۔ حضور دی کچہری لڳی پئی ہئی۔ ہکڑو اعرابی ہا، ٻہراڑی دا بدو ٻیٹھا ہا۔ میݙے سوہݨے نبی پچھا، اے اعرابی، توں کݙݨ مسلمان تھئیں؟ آکھے، یا رسول اللہ، میکوں اتلا وقت تھیا ہے جو مسلمان تھیاں۔ بھلا سݨا، اسلام کنوں اڳے تیݙے حال کیڑھے ہن؟ تیݙا نعرہ کیا ہے؟ اڄ میں آیس تاں اللہ بخش سݨاوے پیا، اپݨا داستان پیا سݨاوے۔ تے میں ایویں ہم، ایویں ہم۔ حضور علیہ الصلوٰۃ والسلام اپݨے صحابیاں کنوں پچھدے ہن، میݙے آوݨ کنوں اڳے تساݙا حال کیا ہا؟ تساݙی زندگی کیویں گزردی ہئی؟ حضور پئے پچھدن، اے اعرابی، ٻدھا تے سہی، میݙے آوݨ کنوں اڳے، اسلام آوݨ کنوں اڳے تیݙا حال کیویں ہوندا ہا؟ آکھے، یا رسول اللہ، او میݙا سوہݨا نبی، اساݙی زندگی جانوریں کنوں بھی خراب ہئی۔ ایہا خبر نہیں، حیا دا پتہ نہ ہا۔ اسلام ایمان تے وݙی ڳالھ اے، پر اساکوں اپݨے ننگیں دا، اپݨے ٻچیں دا پتہ نہ ہوندا ہا۔ یا رسول اللہ، اساں عرب لوگ ایہو سمجھدے ہاسے تے نیاݨی گھر وچ تھیوݨ اساݙے واسطے عیب اے، ول کوئی سنگ منگݨ آسی، کیکوں نیاݨی پرݨا ݙیوں، ایہو اساݙے واسطے عیب ہوندا ہا۔ پچھے نیاݨی ڄمدی ہئی، اوکوں گھٹا ݙے مار چھوڑیندے ہاسے۔ یا رسول اللہ، اگر ڄمدے وقت کہیں کوں گھٹا نہ ݙتوسے، جے وݙڑی تھیندی ہئی تاں اوکوں جیرھے کھݙ چا اوہیں وچ پور سٹیندے ہاسے۔ ایہو ساݙا حال ہا۔ یا رسول اللہ، تساں آ کے اساں کوں انسانیت سکھائی اے۔ میݙا سوہݨا نبی فرمیندے، بھلا ݙوجھیاں دیاں نیاݨیاں پوجئی یا اپݨی بھی نیاݨی پوجئی؟ آکھے، سئیں، میں اپݨے قبیلے دا چنڳا مڑس ہم، قبیلے وچ جیکا نیاݨی تھیندی ہوئی، اینکوں میں دفن کر چھوڑیندا ہم۔ ہکڑے ویلے، ہکڑے واری میں سفر تے ونڄاں پیا، میݙی گھر والی امید نال ہئی، میں اوکوں نصیحت کیتی، جے پٹڑا ڄمے تے نالا اے رکھیں، بھلا جے نیاݨی ڄمے، جے نیاݨی تھیوے، اوکوں گھٹا ݙے مار چھوڑیں، میں اڳݨ تے آ نیاݨی کوں نہ ݙیکھاں، ایہو میݙے واسطے عیب ہے جو نیاݨی میݙے گھر وچ ہووے۔ یا رسول اللہ، ایہا نصیحت کر تے میں سفر تے ٹریا ڳیم، جݙیں واپس آیم، سالیں کنوں پچھے آیم، میݙی گھر والی میں نال کوڑ الایا، آکھیس پٹڑا ڄاوا مر ڳیا، دفن کر چھوڑیوسے، حالانکہ اوکوں نیاݨی ڄائی ہئی۔ میݙے خوف کنوں اوہی نیاݨی کوں اپݨے مائٹھیں وچ چھوڑ آئی۔ او پلدی رہی، وݙڑی تھیندی رہی، میکوں ایہا خبر نہ رہی، ایہا ڳالھ وی میکوں یاد نہ ہئی۔ تاں کو میݙی گھر وچ نیاݨی ڄائی ہے، میݙی گھر والی میں کنوں ایہا ڳالھ لکا چھوڑی۔ عرصہ گزر ڳیا، ہکڑے ݙیہاڑے میں جو گھر آواں تے ہکڑی نیاݨی ہووے، ݙاڈھی سوہݨی صورت والی، حیا دا پردہ پاتل ہس، روا متھے تے ہس۔ جیویں میں گھر وچ آیم تے اوہا نیاݨی آ میݙے پیریں پوندی ہے، ادب نال ملدی ہے، میݙے ہتھ چمݨ لڳی۔ میں پچھا، اے نیاݨی کیر اے؟ میݙی گھر والی آکھݨ لڳی، او میݙا گھر والا، جے ناراض نہ تھیویں، تیکوں اصل ڳالھ سݨاواں چا۔ میں آکھیا، سݨا، کیڑھی ڳالھ اے؟ اے نیاݨی کیݙی حیا والی اے، کیݙی ادب والی اے، اے کیندی نیاݨی اے؟ آکھیس، ناراض نہ تھیویں، اے تیݙی نیاݨی اے، جݙیں فلاݨے وقت وچ توں سفر تے ونڄیں پیا، ایہا نیاݨی پیدا تھی ہئی۔ تیݙے خوف وچوں میں اینکوں مائٹھے وچ چھوڑیا ہا۔ اڄ جݙاں جوان تھئی اے، اینکوں اپݨے گھر گھن آئی آں۔ ہݨ اللہ دا واسطہ ای، میݙی نیاݨی کوں کجھ نہ آکھیں۔ یا رسول اللہ، جیڑھی مل میݙے کنیں سݨیا تے میݙی نیاݨی اے، ول جوان تھئی اے، اجھو کوئی سنگ منگݨ آسی، میݙے کپڑے کوں بھاہ لڳ ڳئی، کاوڑ غصہ آ ڳیا، پر اوہی ویلے میں ظاہر نہ کیتیا، کاوڑ کوں دل وچ رکھیم۔ گھر والی کوں آکھیم، چنڳا خیر اے۔ ݙو ترائے ݙیہاڑے گزریے، میں گھر والی کوں آکھیا، ہݨ نیاݨی کوں تیار کر، میں اپݨے مائٹ گھما آوانس، ابے امیاں کوں ݙکھا آوانس۔ اوہی کیا کیتا جو نیاݨی کوں نویں کپڑے پاوایونس، سوہݨا لباس ڈھکے، او میکوں تیار کر ݙتس۔ میں جیڑھی مل نیاݨی کوں گھن ٹریاں، اوݙی مل میں کیا کیتا جو ہکڑی کوݙر وی چاتم تے رسی وی چاتم۔ جیڑھی مل کوݙر ای رسی تے میݙی نیاݨی دی نظر پئی، میکوں پچھݨ لڳی، وݙی معصومیت وچ پچھݨ لڳی، ابا، او میݙا بابا، اے رسی کیوں چاتی ای؟ بابا، اے کوݙر کیوں چاتی ای؟ میں آکھیا، چھوکری، سفر وچ متاں ضرورت پووے، ایہا شے ضروری ہوندی ہے سفر وچ۔ میں اڳتے ہلیم، ہلدے ہلدے رستہ چھوڑ جیڑھی مل جنگل دا رستہ گھدم تے نیاݨی ٻولݨ لڳی، ابا، او میݙا بابا، مائٹیں دا رستہ تے ہیݙے، ایݙے جھنگ وچ کیوں ہلیا ای؟ جیویں نیاݨی دانہہ کیتی، میں زور نال لپاٹ چا ماریم، زور نال تھپڑ ماریم، آکھیم، چھوری، بند کر ہݨ زبان اپݨی۔ یا رسول اللہ، پچھے میں اوہی نیاݨی کوں گھدم تے جھنگ وچ آیم۔ جݙیں ایڑے جھنگ وچ آیم، جتھے کو ݙیکھݨ والا نہ ہا، جتھے کو رڑ ٻدھݨ والا نہ ہا، اوہی ویلے کیا کیتم، نیاݨی کوں گھوڑے توں لہایم تے رسی نال اوندے ہتھ پیر ٻدھم۔ جݙیں اوندے ہتھ پیر ٻدھاں پیا تے میکوں آکھݨ لڳی، بابا، او میݙا بابا، میکوں کیوں ٻدھݨ لڳئیں؟ جیویں پئی رووے، تیویں میں زور نال رسیاں کساں پیا، زور نال ٻدھاں پیا۔ او نیاݨی رووݨ لڳی، بابا، او میݙا بابا، بابا، اے کیا پیا کریندیں؟ او بابا، میں تیݙا کیڑھا ݙوہ کیتے؟ ابا، اے میری طرف توجہ کرو، چھوڑو انہاں مستاں کوں۔ آکھو، صلی اللہ علیک یا۔ حضور سݨن ٻیٹھے، مدینے والے آقا سݨن ٻیٹھے ایندا داستان۔ آکھݨ لڳا، یا رسول اللہ، او میرا سوہݨا نبی، جݙاں نیاݨی کوں ٻدھم، اوندے ہتھ پیر مضبوط کسیم، ہݨ میں کھݙا کھوٹݨ لڳا۔ ہکڑی روایت وچ اے کھݙا کھوٹݨ دا، ٻی روایت وچ اے پراݨا پھٹل کھوہ ہووے، اوہی وچ سٹݨ دا۔ میرے دوستو، آکھے، یا رسول اللہ، جیݙی مہل میں کھݙا کھوٹݨ لڳم، اوݙی مہل نیاݨی ایلاز کرݨ لڳی، منتاں کرݨ لڳی، او میݙا بابا، میں بھلا نیاݨی نماݨی تیݙا کیڑھا ݙوہ کیتے؟ بابا، میں تیݙے گھر وچ کون رہساں، میں تیں کنوں مانی کون منگساں، تیں کنوں پاݨی کون منگساں۔ بابا، میں تیݙی نیاݨی نہ سݙویساں۔ او میݙا بابا، خدا دا واسطہ ای، میکوں جیڑھا نہ پوریں۔ میݙا بابا، میں تے رحم کر، میں نیاݨی نماݨی ونڄ جھڳݨ وچ سٹی ونڄ، یا میکوں کہیں اوپرے شہر وچ ونڄ پھٹا کر۔ میݙا بابا، اڄ میں نیاݨی نماݨی تیݙے کوں ایلاز پئی کریندی ہاں۔ یا رسول اللہ، جیویں پئی رووے، تیویں میݙی دل ونڄے سخت تھیندی، جیویں پئی رڑیاں کرے، تیویں میݙی دل ونڄے پتھر بݨیجدی۔ یا رسول اللہ، پچھے جیں ویلے کھݙا تیار کراں پیا، او ویچاری ایلاز کرے پئی، رووے پئی، پر میݙی دل وچ رحم کون آیا۔ ہݨ میں نیاݨی کوں ہتھ پیر ٻدھل ہن، ہݨ اوہی کھݙے وچ یا کھوہ وچ پھٹا کرݨ لڳم، سٹݨ لڳم۔ اوݙی مہل آکھݨ لڳی، بابا، جݙوں واپس ول ونڄیں، میݙی اماں کوں میں سلام آکھیں۔ میݙے بھراواں کوں میݙے سلام آکھیں۔ بابا، بھلا تھوڑے ہتھ تے میݙے کھول، تیکوں بھاکر پا گھناں۔ او میݙا ابا، میݙے ہتھ کھول، آخر گھڑی ہے، تیکوں بھاکر پا گھناں۔ یا رسول اللہ، جیویں پئی نیاݨی رووے، تیویں میݙی دل ونڄے پئی سخت تھیندی۔ یا رسول اللہ، پچھے میں اوکوں جیڑھی ویلے کھݙے وچ پھٹا کیتا، تے ول میکوں سݙݨ لڳی، ماراس بھی میں پیا، ول سݙے بھی میکوں پئی، بابا، بابا، ایویں جو آکھے پئی، تے سوہݨے نبی دے اکھیں وچوں لڑک وہݨ لڳے۔ میݙا رحمت والا نبی رووے پیا۔ ٻیٹھل صحابے وچوں ہکڑے صحابی آکھیا، او بند کر زبان، ہݨ بند کر زبان، تیں اللہ دے نبی کوں روا ݙتے۔ سوہݨے نبی کوں تے چا ݙیکھ، کیویں اللہ دا نبی روندا کھڑے۔ جیڑھی مہل صحابی اوکوں منع کرݨ لڳے، حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، چھوڑ اینکوں، ڳالھ کرݨ ݙے، ڳالھ پوری کرݨ ݙیویس۔ حضور فرمیندن، بھلا ٻدھا اعرابی، جیڑھی مہل توں کھوہ وچ سٹیں پیا، پچھے نیاݨی کیا پئی آکھے؟ آکھے، یا رسول اللہ، میں اوکوں تھپڑاں بھی ماراں پیا، میں اوکوں کھوہ وچ بھی سٹاں پیا، ول سݙے پئی بابا، او میݙا بابا۔ کرم کر، میں نیاݨی تیݙا ݙوہ کیڑھا کیتے، تیݙا جرم کیڑھا کیتے؟ یا رسول اللہ، تاں جو ایں نیاݨی کوں میں ایں کھݙے وچ سٹے، اونکوں زیر دفن کیتم، اوہا روندی رہی، رڑیاں کریندی رہی، پر میݙے دل وچ ہکڑا رتی جتنا وی رحم کون آیا۔ ایں نیاݨی کوں دفن کر پچھے واپس ولیا۔ او میݙے سوہݨے نبی، تساݙے آوݨ کنوں اڳے اساݙا حال ایہو ہا۔ او محبوبا، توں جو آئیں تو اساکوں آ کے دین سکھائے، اسلام سکھایا ہے، رحم ترس ٻاجھ تساں سکھائی ہے۔ صلی اللہ علیک یا۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ اللہ دا قرآن پیا فرمیندے، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ میݙے سوہݨے نبی دے آوݨ کنوں اڳے اوہ کھلی گمراہی وچ ہن، گمراہی وچ ہن، پر ایں گمراہی اونداہ ظلمات کنوں میݙے سوہݨے نبی انہاں کوں کڈھیا، اسلام دی روشنی ݙکھائی تے مدینے والے میر نے ݙکھائی۔ آکھو صلی اللہ علیک یا رسول اللہ۔ آکھو صلی اللہ علیک یا۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ صلی اللہ علیک یا۔ ہݨ میݙی طرف توجہ کرو، ٻہو، ٻہو، سب ٻہو ونڄو۔ ہݨ میݙی ڳالھ سݨو، بھلا ایہو ظلم ہا یا نہ جو نیاݨی کوں جیرے پور ݙتس؟ ایہو ظلم ہا یا نہ؟ تساں کیا آکھیندے ہو، ایہو ظلم ہا یا نہ؟ پر سݨو، سݨو، انہاں ظلم کیتا جو نیاݨی کوں جیرا پور سٹیندے ہن۔ بھلا جے کوئی نیاݨی دی شادی نہ کراوے، ٻلہا چھوڑے، ایہو ظلم ہے یا کونی؟ ایہو بھی کوئی ظلم ہے یا کونی؟ اڄ نیاݨیاں ٻلہائی ٻیٹھن، اچھے متھے تھی ڳئے، نیاݨیاں ٻیٹھیاں ہن، اتھاریندے نہیں، شادی نہیں کرویندے۔ اڑے ہو عرب جاہل ظالم ہن، ہکڑا بھیرا ظلم کریندے ہن جو جیرے پور سٹیندے ہن۔ توں نیاݨی کوں ٻلہا روز پیا پوریندا ہیں، روز پیا پوریندا ہیں۔ ظالم اوہے یا وݙا ظالم توں ہیں؟ توں وݙا ظالم ہیں جو نیاݨی پرݨاویں نہ، اچھے متھے تھی ڳئے، نیاݨیاں ٻلہائی ٻیٹھا ہیں۔ آکھے میݙا کوئی ہمسر ثانی کونی۔ کیں نال مائٹی کراں، کیں کوں سنگ ݙیواں؟ او جاہل ہن، عرب جاہل ہن، کفر وچ ہن، ایویں کریندے ہن۔ توں مسلمان سݙاویں، نیاݨیاں ٻلہا چھوڑیں، کیا ایہو اسلام اساں کوں ایہا ڳالھ سکھائی ہے؟ ہاں؟ میݙے سوہݨے نبی فرمیندن، اے علی، تریں کمیں وچوں، ترائے کمیں وچوں دیر نہ کریں۔ ترائے کم ایڑے ہن جنہاں وچ دیر کرݨ جائز کونی۔ اے علی، جیڑھی مہل نماز دا وقت تھیوے، نماز ادا کرݨ میں دیر نہ کریں۔ اب بات سمجھدے ہو؟ نماز اللہ دا فرض ہے، نماز اللہ دا فرض ہے۔ چنڳے بھلے ہو، بیمار ہو، سفر وچ ہو، گھر وچ ہو، جیڑھے بھی حال وچ ہو، تساں کوں نماز چھݙݨی نہیں۔ ہاں، جیکو ہکڑی نماز ڄاݨی واݨی ہکڑی نماز چھوڑے، اونکوں 640 سال دوزخ دی باہ وچ ساڑیا ویسی۔ قرآن سچا ہے، نبی دی حدیث سچی ہے، ہے ایمان؟ ہتھ متھے کرو۔ قرآن سچا ہے، اللہ دا نبی سچا ہے۔ ہاں، سݨو قرآن کیا فرمیندے۔ أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ جو نماز کوں ضائع کریندن، نماز نہیں پڑھدے، زنا کریندن، بدکرداری وچ زندگی گزریندن، زانی، بے نمازی، انہاں کوں غیا والے جہنم دے کھوہ وچ پھٹا کیتا ویسی۔ اب ایݙے میری طرف توجہ کرو۔ جہنم وچ ہکڑا کھوہ ہے جیندا ناں ہے غیا۔ کیا؟ غیا۔ ایویں ہکڑا پتھر چا اوہیں وچ ایویں سٹو نا، پتھر سٹو، 500 سال پیا ویسی، پیا ویسی، 500 سالیں کنوں پچھے ترے وچ پہنچسی۔ ایݙا وݙا، ایݙا اونہا، ایݙا گہرا، ایݙا ڈگھا جہنم دا کھوہ ہے، او سڄا باہ نال بھریل ہے، دوزخ دی باہ نال بھریل ہے۔ بے نمازی تے زانی، انہاں ݙونہیں طبقے کوں ایہیں غیا والے کھوہ وچ سٹیا ویسی۔ قرآن فرمیندے۔ جے ہے ایمان سچا، قرآن کوں قرآن سچا سمجھدے ہو، تے یقین ڄاݨو بے نمازیاں دے واسطے تے زانیاں دے واسطے ایہو غیا والا کھوہ اللہ تعالیٰ تیار کر چھوڑیا ہے۔ پچھے ایں کنوں بچسو یا نہ بچسو؟ ہاں، آکھو، بچسو؟ غیا والے کھوہ دے عذاب کنوں بچسو؟ تاں اڄ وعدہ کرو نماز پڑھسو۔ ݙیکھو، ہݨ ٹرائے چار ماݨھو ہتھ کھڑا کریندن۔ ہاں، ٻنہاں دے نیت وچ پھیرا ہے کیا؟ آکھو، سب متھے ہتھ چاؤ، آکھو نماز پڑھسوں، پڑھسو نماز، وعدہ ہے۔ ہاں، او ادا، او مٹھا، نماز پنج وقت پڑھو، زنا نہ کرو، بد نظری نہ کرو، بے حیائی دے کم نہ کرو، ٻنہاں دے نیاݨے کوں اپݨی نیاݨی سمجھو۔ ہاں؟ ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا۔ زنا دے ویجھو بھی نہ ونڄو، زنا برا فعل ہے، گندی واٹ ہے، تساں مومن ہو تے زنا نہ کرو۔ ہاں، چوری نہ کرو، پراوا حق نہ کھاؤ، کہیں نال ظلم نہ کرو۔ اے ݙیکھو، اے ݙندݨ ہے نا، ݙندݨ۔ میرے سوہݨے نبی فرمایا، ݙندݨ جتلی کاٹھی۔ ابا، اے گھݨی ملکیت ہوسی۔ ݙندݨ جتلی کاٹھی، جیکو پرائی چوراوے یا پھر کرے، ݙندݨ جتلی کاٹھی، اوہیں دے بدلے اونکوں جہنم دی باہ وچ ساڑیا ویسی۔ نبی دا فرمان سچے؟ جواب ݙیو۔ ہاں، ہݨ کیندا اسکوٹر پھریئی، کیندا ڈھور پھریئی، کیندی ٻکری، کیندی رلی، کیندی ٻلی، کیندا گھٹا، کیندا چھیلا۔ ہاں، خدا کنوں نہیں ݙردئیں؟ میرے سوہݨے نبی فرمایا، اوہیں ماݨھو کوں جنت دی خوشبو نصیب نہ تھیسی جو رستے وچ کھڑا تھی ویندے، کو مسلمان گزرے، ائیں اونکوں ہتھیار ݙکھال، اوہیں دی شے پھرے، او ویچارہ ݙیکھے کھڑا، بے وس تھیا کھڑا ہے، اوہیں دا ملکیت، مال، مزوری، پیسے، اوہیں دی گھڑیاں، موبائل کھس گھنے، او ݙیکھے ٻیٹھا، ویچارہ بے وس ہے جو کجھ آکھسی تاں بندوق مار سٹیسی۔ حضور فرمیندن، او مجبور ݙیکھے ٻیٹھا، ائیں اے اوندی ملکیت پھر ونڄے، اینکوں جنت دی خوشبو نصیب نہ تھیسی۔ ہاں، ایندے واسطے جہنم دی باہ اللہ تعالیٰ تیار کر چھوڑی ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام خیبر دی جنگ تے ڳئے۔ سجاڳ ٻیٹھے ہو؟ میری ڳالھ سمجھ وچ آندی ہے یا نہیں آندی؟ آندی ہے؟ ہاں، میرا سوہݨا نبی خیبر دی جنگ تے ڳیا، جݙیں جنگ کنوں واپس موٹین، رستے وچ ہکڑا ماݨھو ہووے، حضور دے قافلے وچ، مجاہدیں وچ ہکڑا ماݨھو آ جیکو مر ڳیا، فوت تھی ڳیا۔ اوکوں غسل ݙیوایو نے، کفن ڈھکایو نے، جنازہ تیار کر چا آئے۔ حضور کوں عرض کیتو نے، یا رسول اللہ، اے مجاہد مر ڳئے، ایندی جنازے دی نماز چا پڑھاؤ۔ میرے سوہݨے نبی فرمایا، صلوا علی صاحبکم، اپݨے ساتھی تے تساں ونڄ نماز پڑھو، میں نہ پڑھساں۔ صحابہ ݙک ڳئے، ݙر ڳئے، انہاں دے چہرے تے ݙکھ دے آثار ظاہر تھئے جو اللہ دا نبی جیں تے دعا نہ منگے، جیندے متھوں جنازے دی نماز نہ پڑھے، ایہو بدبخت آدمی ہوسی۔ حضور فرمیندن، جݙیں بھی کو تساݙا ماݨھو مر ونڄے، میکوں اطلاع ݙیا کرو جو میں تساݙے متھوں جنازے دی نماز پڑھساں، جیندے متھوں میں جنازہ پڑھاں، اوہندے قبر وچ نور ہوسی، اوہندی قبر جنت دا باغیچہ بݨ ویسی۔ اڄ ایں شخص دے متھاں اللہ دے نبی نماز جنازہ پڑھݨ کنوں انکار کیتے۔ صحابہ سمجھ ڳئے، اے بدبخت ہے، بدنصیب ہے، جیں تے اللہ دا نبی نماز جنازہ نہیں پڑھدے۔ پچھے حضور فرمایا، میں نہ پڑھساں، تساں پڑھو، اینکوں دفن کر چھوڑو، میݙے سامھوں ایندا جنازہ نہ آݨو۔ مجبور صحابہ اوندے جنازہ نماز پڑھیا، اونکوں دفن کیتو نے۔ جݙیں پور واپس موٹ آئے، پچھو نے، یا رسول اللہ، توں تے رحمت دا پیکر رہیں۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سب جہانیں دے متھوں توں رحمت بݨائے۔ یا رسول اللہ، ایݙا پیار بھریا نبی، تساں ایں شخص دی جنازے دی نماز کیوں نہ پڑھی؟ ایندا ݙوہ کیڑھا؟ تساں نال گݙ ہا، جہاد کیتس، مجاہد ہا، مسافر ہا، تساݙے ساتھ وچ ہا، تساݙا صحابی ہا۔ محبوبا، تساں کیوں نہیں جنازے دی نماز پڑھی؟ صحابہ کوں حضور فرمیندن، ایں ماݨھوں چوری کیتی اے، خیبر دے مال غنیمت وچوں ہکڑی رسی ہئی، اوہا رسی ایں چورائی اے، ایں چور دی جنازے دی نماز میں نہ پڑھساں۔ صحابی آکھیندن، اساں اوہندے سامان کوں جو کھولیا، اساں کوں تاں خبر نہیں ایں کیا چوری کیتی ہے، پر اوہندے سامان کوں جݙیں کھولیوسے تاں ݙٹھوسے ہکڑی رسی ہئی جیندا مل 2 روپے کنوں متھے نہ ہا۔ پتر، ایݙے دھیان کرو، میری ڳالھ سمجھو۔ 2 روپے کنوں اوندی قیمت ودھیک نہ ہئی، 2 روپے کنوں گھٹ قیمت والی رسی ہئی، جیکا اوہیں چورائی ہئی۔ میرے سوہݨے نبی فرمیندن، جیکو چور ہے، اوہندے جنازے دی نماز میں نہ پڑھساں۔ او ادا، او مٹھا، او پتافیں دے ڳوٹھ والا، ذرا اپݨے ہیاں تے ہتھ تاں رکھ۔ کتنی چوریاں کیتنی، کتنے غریبیں کوں ایذائی، کتنے غریبیں دے حق کھا ٻیٹھئیں۔ سݨا واحد القہار دے اڳیوں کیا جواب ݙیسیں؟ اللہ دی قہاری کورٹ وچ اڄ سبھاݨے تیکوں پیش تھیوݨا اے۔ او ادا، اے سدئی حسن تیݙا نہ ہوسی، سدئی تیݙی جوانی نہ ہوسی، سدئی تیݙی یا بندوق تے نال گݙ نہ ہوسی۔ او ادا، اڄ تاں اپݨے راڄ ولر والا ہئیں، پر او ݙیہاڑا یاد کر جݙیں ہتھیں خالی قبر دے مٹی دا مہمان تھیسیں۔ ہوئی سوڑی قبر وچ نہ ابا گݙ ہلسئی، نہ اماں گݙ ہوسئی، نہ مارو مٹر گݙ ہوسنئی۔ قبریں دے وچ ونڄ جھاتی پا ڳئے، ماس ہݙ کوں کیڑے کھا۔ مٹی دے وچ او تھی ڳئے فنا، تیکوں نہ پئی اڄ تئیں خبر۔ غفلت کنوں وو بیدار تھی، کجھ تھی سیاݨا سوچ کر۔ او ادا، او مٹھا، ٻنہاں دے عیب کھولیندا ٻیٹھئیں، فلاݨا ایویں ہے، فلاݨا ایویں ہے، پر کݙیں توں اپݨے آپ کوں تاں ݙیکھ، تیݙی زندگی کیویں گزر ڳئی۔ تیݙیاں راتیاں کیویں گزریاں، تیݙے ݙینہہ کیویں گزرے۔ او ادا، او مٹھا، اڄ سبھاݨے عزرائیل دے ہتھ تیݙی ڳچی وچ ہوسن۔ ابا، مرݨا ہے یا کونی؟ جواب ݙیو۔ ہاں، بھلا پتافی نہ مرسن کیا؟ جی؟ پتافی مرسن، گبول مرسن، مہر مرسن، ہر کہیں دے متھوں موت ہے۔ انصاری وی مرسن، ہر ایک دے متھوں موت ہے۔ ہاں، مرݨا ہے یا کونی مرݨا؟ او ادا، او مٹھا، او ݙیہاڑا یاد کر جݙیں موت آسئی۔ ابا روندا ٻیٹھا ہوسی، ٻچڑا کݙے پیا ویندئیں؟ اماں جیجل روسی، او میݙا جوان پترڑا کݙے پیا ویندئیں؟ تیݙی ذال روسی، او میݙا گھر والا، اڄ میکوں رنی بیواہی بݨائی کݙے ویندئیں؟ تیݙے ٻچڑے ننڈھڑے روسن، بابا، او بابا، اساکوں یتیم بݨائی ویندئیں، اساکوں عید دی خرچی کیر ݙیسی، اساکوں گھن آ ݙیسی، اساکوں مانی کیر کھویسی؟ او ادا، تیݙے ٻچے روندے ہوسن، توں ہتھیں خالی قبر دا مہمان تھی ویسیں۔ یار پیارے پیارے اپݨے ہتھوں دفنائے نی، جیڑھے اڳے ڳئے اوہے مڑ کے نی آئے نی۔ یاد تیری رہندی اتھے مٹی دا نشان وے، سدا نہیں رہݨا اتھے کسے انسان وے۔ او ادا، جݙاں جنازہ تیݙا چویسن، کاندھیاں دے کلھیں تے ہوسی، اکھیسی میکوں تھوڑی دیر ترساؤ، او کاندھیو تھوڑی دیر صبر چا کرو، میں اپݨے ٻچڑیں کوں موکلا گھناں۔ پر ہکڑے منٹ دی مہلت نہ ملسی۔ ہل بابا، ہݨ تیݙے رہݨ دی کائی ضرورت کونی۔ پچھے میݙے ادا ہکڑے گھر وچ رو پٹ مکلائیسن، ٻئے ول کاندھی تھی قبر تئیں ڄلسن۔ جݙیں قبر وچ پوریندن، او میت کھڑا ݙیکھدا ہے، اوندا روح پیا ݙیکھدا ہے، اوندے جتیاں دے کھڑکے وی سݨدا ہے۔ إنه ليسمع خفق نعالهم۔ قبر والا اپݨے کاندھیاں دے جتیاں دے کھڑکاٹ قبر وچ سݨدا پیا ہے۔ او ادا، جیڑھی مہل مٹر مائٹر پوریندے کھڑے، نالے وٹھ پیا سݙے، او ادا، او فلاݨا، میکوں اکیلا سٹی ویندئیں۔ او بابا، توں وی میکوں چھوڑی ویندئیں۔ او میݙا بھرا، توں وی چھوڑی ویندئیں۔ ارے میݙا یار کݙے ڳیا؟ میݙے دوست کݙے ڳئے؟ میکوں اکیلا کیویں سٹی مٹی وچ ویندے ہو؟ او ادا، او مٹھا، اے سب مٹر مائٹ چھوڑ ویسنئی، جݙیں قبر وچ پوریسن۔ ہݨ ابا گݙ نہ ہوسی، ادا گݙ نہ ہوسی، اماں گݙ نہ ہوسی، مٹر مائٹ یار دوست سب چھوڑ ویسن، پر اوہی قبر وچ ہکڑی ذات آسی۔ اوہی قبر سوڑھی سامی وچ اچانک روشنی تھی ویسی۔ میݙا مدینے والا محبوب آ ویسی۔ ہکڑا ولی سڳورا مرے پیا، وصیت کیتس تے میݙی قبر کوں وݙا ٹھاہو جیئں بیہݨ دی جڳہ ہووے۔ پچھو نے سئیں، ایہو کیوں بھلا؟ آکھیو نے، تاں میݙا سوہݨا نبی جو قبر وچ آسی، تاں میں ستا پیا کیویں ہوساں، میں اتھاں اپݨے نبی دا استقبال۔ عزیز قریب چھوڑ، یار دوست جدائی کرویسن، پر مدینے والا آقا قبر وچ آسی۔ سڀ ڇڏي ويا هو نه ڇڏيندو، سڀ ڇڏي ويا هو نه ڇڏيندو، واهر ٿيندو وير اڱڻ تي، ايندو مديني جو مير، ايندو محمد مير اڱڻ تي، ايندو محمد مير، ايندو محمد مير اڱڻ تي۔ سڀ ڇڏي ويا هو نه ڇڏيندو، سڀ ڇڏي ويا هو نه ڇڏيندو، واهر ٿيندو وير اڱڻ تي، ايندو محمد مير، ايندو محمد۔ ها، پچھے فرشتے پچھسن، ما کنت تقول فی حق ھذا الرجل، ایں محبوب کوں سڃاݨیندا ہاویں؟ ایویں نہ پچھسن تاں سڃاݨیندا ہئیں، نہ، سڃاݨیندا ہویں دنیا وچ۔ شاہ سائیں فرمیندن، جي هت نه سڃاڻن هوت کي، سي ڪيئن سڃاڻنديون ڪيچ ۾؟ جنہاں اتھاں سوہݨے نبی کوں نہیں سڃاتا نا، محبوب کوں نہ سڃاتن، اتے به نہ سڃاݨ سڳسن۔ ها ادا، ایݙے میری طرف توجہ کرو۔ ہݨ اللہ بخش صاحب ہے، کو ایندے ڳوٹھ دا ماݨہو ایں وٹ آوے، ادا اللہ بخش، اے میݙا کم ہے۔ اے اللہ بخش اونکوں جواب ݙے، بابا میں نہ کریساں، تیݙا کم نہ کریساں۔ ہݨ جو او ویچارا ول ویسی، تاں ماݨہو پچھیسن، ابا اللہ بخش تیݙا کم کیتا؟ آکھیا، ادا میکوں نہ سڃاتس۔ سڃاݨے ہا تاں ضرور قدر کرے ہا نا، سڃاݨے ہا تاں میݙا آکھݨ منے ہا، میݙا کم کرے ہا، ادا نہ سڃاتس۔ یعنی کہیں دا آکھݨ نہ منݨ، کہیں دا چوݨ نہ منݨ، ڄݨ اونکوں نہ سڃاݨݨ ہے۔ ابا ڳالھ سمجھے وے؟ ہاں، ہݨ سوہݨا نبی آکھیندے، نماز پڑھو، روزہ رکھو، ݙاڑھی رکھو، پٹکا ٻدھو، قرآن پڑھو، صلوٰۃ پڑھو، چوری نہ کرو، زنا نہ کرو، شراب نہ پیو، نشہ نہ کرو، بیڑی نہ پیو، بے حیائی دے کم نہ کرو۔ ہݨ اساں ول کیا کروں جو جنہاں ڳالھیں کنوں نبی سوہݨے منع کیتا ہے، اوہے کم کروں، ۽ جیں کم کرݨ دا حکم ݙتا ہے، اوہے کم نہ کروں۔ نماز کون پڑھے، روزہ نہ رکھیں، ذکر نہ کریں، ݙاڑھی تیکوں نہیں وݨدی، پٹکا تیکوں نہیں وݨدا، مسجد تیکوں نہیں وݨدی، اللہ دا ذکر تیکوں نہیں وݨدا، چوریاں وݨن، زنا وݨے، شراب پیوݨ وݨے، بے حیائی دے کم وݨن۔ پچھے ٻدھا نبی کوں سڃاتس یا نہ سڃاتس؟ سݨاؤ نا، جواب ݙیو نا میکوں۔ ہاں، سوہݨے نبی دا آکھݨ نہ منے، پچھے سڃاتس یا نہ سڃاتس؟ جنہاں سڃاتا انہاں فقیریں جیڑھے اللہ اللہ ٻیٹھے کریندن۔ ہاں، تساں آکھسو سئیں، اے فقیریں کوں کیا تھی ویا ہے؟ اے نچدن، ٹپدن، رڑیاں کریندن، ایہو کیا ہے؟ اے محبت دا ݙنگ ہے، محبت دا۔ سمجھو؟ مثال کہیں کوں وچھوں ݙنگ مارے، نانگ ݙنگ مارے، آکھیسے، ہائے، ہائے مرداں، ہائے گھوڑا، ہائے مرداں، کریندا یا نہیں؟ عقل به ہوندس، سمجھدا ہے یار، رڑیاں کریساں، ٻال کھلسن، ماݨہو کھلسن، کیا آکھیسن، اے وݙا ݙاڑھی نال رڑیاں ٻیٹھا کریندا ہے۔ پر او ویچارا درد ہوندا ہے نا، بے وس رڑیاں کریندا ہے، پٹکا لہہ ونڄیس، تب رڑیاں پیا کریسی، ادا میکوں سور ہے، ادا میکوں درد ہے۔ اے جیکے فقیر تیں ݙٹھے، توں آکھیسیں، یار کیا تھی ڳیا انہاں کوں، جن ہے، جادو ہے، کیا تھیا ہے؟ اے مدینے والے سائیں دی محبت دا ݙنگ لڳے۔ ہاں، محبت دا ݙنگ لڳے، پٹکا لہہ ونڄے، دھک آون، رڑیاں ٻیٹھے کرن، اے کا نئی ڳالھ نہیں۔ میݙے پیرانِ پیر دستگیر غوث اعظم دا نالا سݨیا وے؟ دستگیر دے مرید کیڑھے ہو؟ ہتھ متے چاؤ۔ سوہݨے دستگیر دے مرید ہو؟ ہاں، میݙے سوہݨے غوث اعظم دستگیر دا جمعے دی نماز تے جݙاں تقریر فرمیندے ہن، تقریر کر پچھے فرمیندے ہن، ہݨ تقریر سݨے وے، ہݨ آؤ اپݨے یار دی ڳالھ سݨاں تساکوں۔ بس ایویں جو آکھیندے ہن، جماعت کوں جذبہ تھی ویندا ہا کہ کپڑے پھاڑ سٹیندے ہن، کہ بے ہوش تھی کر پوندے ہن، کنہاں دا ہیاں پھاٹ پوندا ہا۔ کہ کہ مست مجذوب تھی ویندے ہن، اہڑو پیران پیر دستگیر دے فیض دی نگاہ ہوندی ہئی۔ ودا، او مٹھا، اے انہاں نبی کوں سنڄاتا اے جو نماز پڑھن، روزہ رکھن، تہجد پڑھن، ذکر کرن۔ میرے آدا، نیکی دی سنت شریعت والی راہ تے ڄلن، اے انہاں نبی سوہݨے کوں سنڄاتا اے۔ ہاں، پچھے قبر میں جیڑھے نبی کوں سنڄاݨے سن، تے اے میرا سوہݨا محمد مصطفیٰ اے۔ ملائک پہلے اینکوں دوزخ دی کھڑکی کھول ݙکھلیسن، تیݙی جا اے ہئی، پر ایں سوہݨے نبی کوں تیں سنڄاتا ہے۔ ہݨ حکم تھیسی، ملائکو، افرشوہ من الحریر والبسوہ من الحریر، اے کفنیاں لاہوس، اینکوں پٹ دیاں پوشاکاں پہراؤ، ریشم دا لباس پہواؤ، ایندے ہیٹھوں گادیلے ریشم دے وچھاؤ۔ مائٹ اینکوں مٹی دے سمھا ڳئے ہن نا، اینکوں پٹ دے پوشاکاں پہلاؤ، اینکوں پٹ دے گادیلے وچھاؤ۔ آکھو، نم کنومۃ العروس، ایویں سم جیویں گھوٹ کنوار شادی والی رات خوش ہوندے ہن۔ اڄ تیں سوہݨے نبی کوں سنڄاتا ہے، قبر المومن روضۃ من ریاض الجنۃ، مومن ٻانہے دی قبر، جیں سوہݨے نبی کوں سنڄاتا، اوندی قبر جنت دا باغیچہ بݨیج ویسی۔ ݙیکھݨ وچ تاں یا سامی ہوندی ہے نا، پر اتلی کشادی تھیسی، جیسی تئیں اوندی نگاہ ویسی، اوسی تئیں قبر کشادی تھی ویسی۔ ہاں، پر جیں سوہݨے نبی کوں نہ سنڄاتا نا، پچھے پہلے اونکوں جنت دی کھڑکی کھول ݙکھلیسن۔ جنت وچوں تھدیاں ہواواں آسن، باغ بنگلے ݙیکھسی، آکھیسن، تیݙی جائے ایہا ہئی، پر تیں ایہ سوہݨے نبی کوں نہ سنڄاتا ہے، مدینے والے میر کوں تیں نہیں ڄاتا سنڄاتا۔ ہݨ حکم تھیسی، ایندے ہیٹھوں بھی باہ ٻارو، ایندے متھوں بھی باہ ٻارو، ایندے سراں دی پیراں دی باہ ٻارو، ایندی قبر کوں جہنم دی کھݙ بݨا ݙیوو، جیں میݙے نبی کوں نہیں سنڄاتا۔ او ادا، ایہو ݙینہہ پرے کونہے۔ متاں آکھیں یار کݙہیں مرسوں، کݙہیں تھیسی، نہ، موت آیا کھڑا اے، زندگی دا کوئی بھروسہ نہیں۔ چنڳے بھلے ٻیٹھے ٻیٹھے ڄلے ڳئے۔ ہے یا کونی؟ ہاں، تیݙے ڳوٹھ وچ جاچ تاں کر، ویندا ہکڑا ہکڑا ہے، مردا ہکڑا ہکڑا ہے، پر حساب کر تاں ڳوٹھیں دے ڳوٹھ خالی تھی ڳئے۔ ہݨ اے جیڑھے جتلے آدمی ٻیٹھے ہو نا، 50، 100 سال کنوں پچھے اساں وچوں ہکڑا بھی نہ ہوسی۔ ولی ٻی مخلوق آ ویسی۔ اساں سب ونڄ مٹی دے مہمان تھیسوں۔ او ادا، اے دنیا ہے وے مسافر خانہ، مسافر خانہ۔ اے پردیس خانہ ہے۔ اساݙا وطن ہے آخرت والا۔ اتھے جو رہݨا ہے تے ول اتھاں نہیں آوݨا۔ پچھے اوہی وطن دی تیاری کریسو یا نہ؟ کریسو یا نہ؟ اوہی وطن تے کم کیڑھی چیز آسی؟ سون کم نہ آسی، چاندی کم نہ، جیکا پھر مار کیتے نا، اے نفع ٻیا گھنسن، پادر تیکوں لڳسن۔ اے دنیا، اے پیسے، مال، ملکیت جیکا گݙ کیتے نا، موت جو آ ونڄے یا ملکیت تیݙے کیڑھے کم وچ آسی؟ سݨاؤ۔ جیکے مر ڳئے، کہیں دے کفن کوں کھیسے تساں ݙٹھے؟ ہاں؟ یا پتا وی ٹھاویندے ہو کھیسے قبر کوں؟ ہے نا؟ کہیں دی قبر کوں کھیسے تساں ݙٹھے؟ ہاں؟ بھلا کو سون چاندی، ٻنی دا کھاتا، زمین کو قبر وچ چا ڳیا؟ جیکے ڳئے ہتھیں خالی ڳئے۔ او ادا، او مٹھا، میݙی ڳالھ سمجھو، میں تساݙا سڄݨ ہاں۔ وݙا پندھ کر آیاں تساں کݨ۔ پیسے واسطے کون آیاں، چندہ گھنݨ کون آیاں، تساں وچ میݙی کوئی لالچ کونی۔ میں تساݙا سڄݨ ہاں، تساݙے رستے تے نا جیکے شیطان کنڈے وچھا چھوڑین، میں اوہے ٻوہاری ݙیوݨ آیاں۔ میں فقیر تساݙا ٻوہاری دار بݨیج آیاں۔ ایڑھی صلاح تساں کوں ابے نہ ݙتی ہوسی، اماں نہ ݙتی ہوسی، مٹریں مائٹریں تساں کوں اے صلاح نہ ݙتی ہوسی، جیڑھی فقیر تساں کوں صلاح ݙیوݨ آیا۔ منیسو؟ میݙی صلاح منیسو؟ منیسو؟ عمل کریسو؟ عمل کریسو؟ ہاں، پچھے جے عمل کریسو نا، تساݙا اپݨا فائدہ ہے۔ عمل کریسو نا، تساݙی قبر جنت دا باغیچہ تھی ویسی۔ قیامت دے ݙیہاڑے سوہݨا نبی تساں کوں اپݨے نال رلائی جنت ݙے گھدی ویسی۔ سوہݨے نبی دا ساتھ کھپے یا نہ کھپے؟ ہاں۔ ہݨ ہفتہ کھن تھیا ہے، ہفتہ کھن ڳیا ہاں میرے دادو ضلع دے متھوں کاچھا ہے نا، کھیرتھر جبلیں دی قطار ہے۔ ہاں، انہیں کاچھے ݙے ڳیم، اتھاں میں کیتی تقریر۔ میں آکھیا، اے وݙیاں مچھاں رکھائی ٻیٹھے ہو۔ میرے سوہݨے نبی نے فرمایا ہے، جیندیاں مچھاں وݙیاں ہوسن، اونکوں حوض کوثر دا پیالہ نصیب نہ تھیسی۔ حضور دی شفاعت نصیب نہ تھیسی جیندیاں وݙیاں مچھاں ہن۔ من لم یأخذ من شاربہ فلیس منی، جو اپݨیاں مچھاں نہیں کٹویندا، او میݙا نہیں۔ حضور فرمیندن، او میݙا نہیں۔ جیکوں حضور اپݨا نہ کرن، کݙے ویسی؟ کیندا تھیسی؟ شیطان دا تھیسی نا۔ میں ایہا تقریر کیتی، بابا اے مچھاں وݙیاں نہ رکھو، انہاں کوں کٹواؤ۔ ڳوٹھ دا چنڳا مڑس ہووے، رئیس عبدالنبی خان۔ صبح دا سویل آیا، مسجد دا کم پیا تھیوے، میں ٻیٹھا ہواں کرسی تے، آکھے سئیں رات جیکا تساں کل تقریر سݨائی ہے، میکوں ݙاڈھی ہیئیں تے لڳی ہے۔ ہݨ اے مچھاں جیکے میݙیاں وݙیاں ہن، تساں آپ کٹو۔ سئیں وݙیرے صاحب جو مچھاں کٹوایاں، اوݙی مطلب قینچی منگوائی سے۔ مچھاں ٻہ ٹے چڳݨ میں کٹیا مانس، پچھے فقیر کوں آکھیم کٹیس۔ وݙیرے جو کٹوایاں تاں سارے ڳوٹھ والے آکھے، او سئیں میݙی کٹی، سئیں میݙی وی کٹی، سئیں میں وی مچھاں کٹویندا۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ مومن ٻانھے جݙیں اللہ دا قرآن سݨدن، انہاں دے ایمان وچ اضافہ آ ویندے، ایمان وچ ودھارا تھی ویندے، عمل والے بݨیج ویندن۔ جیویں نا کݨک کوں ڈی اے پی ݙیو، یوریا ݙیو تاں پھل کر اٹھدی ہے نا۔ جیویں پوکھ کوں بھاݨ ݙیو تاں پوکھ سوہݨی تھیندی ہے۔ ایمان والے جݙیں قرآن سݨدن، ایویں جیویں پوکھ کوں یوریا بھاݨ مل ونڄے۔ ہاں، میکوں امید ہے تساں پتافی میݙا آکھݨ منیسو۔ ہاں، جنہاں دیاں مچھاں ہن، سبھاݨے مچھاں کٹواؤ۔ وعدہ کرو ݙاڑھیاں رکھسوں، نماز پڑھسوں، ذکر کرسوں، نیکی دے رستے تے ڄلسوں۔ پر ایں رستے تے روکݨ والے وی گھݨے تھیسن وے۔ ایہا ڳالھ اڳ وچ سݨا ݙیندے وے۔ ایہا ڳالھ سݨاواں تساں کوں، تے جݙیں فقیر تھیسو، نیکی دے رستے تے ڄلسو، تے شیطان وی وݙیاں پچھڑیاں مریسی۔ ہاں، ٹوکاں کریسن، چتھراں کریسن، اڑے، اے وی ملا تھی ڳیا۔ اڑے، کیا تھیا ای؟ بلیڈ کونی ملیا ای یا پیسے کونی نہیں، حجم کونی ملدے ای، کیا تھی ݙاڑھی کہیں ݙاڑھ رکھیا ای؟ بھائی، ماݨھوں کھلسن وے، یاد رکھو، ماݨھوں ٹوکاں مریسن، پر آکھو دنیا رس ونڄے، مٹ رس ونڄن، یار رس ونڄن، شل مدینے والا میر راضی ہووے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جݙاں کلمہ پڑھیس، ایمان آندا ہس، حضور علیہ الصلوٰۃ والسلام دا غلام بݨیا ہے۔ ماء ہوویس کراڑی، آکھے، سعد توں مسلمان تھئیں؟ آکھے، ہا اماں، میں وی سوہݨے نبی تے کلمہ پڑھ آیاں۔ آکھے، ٻچہ، ایں نبی دا دین چھوڑ، نہ تاں میں تیݙی ماء تیکوں نہ بخشیساں، تیݙے گھر دی مانی نہ کھاساں، پاݨی نہ پیساں، تینوں الاوݨ ڳلہاوݨ بند کر چھوڑیساں۔ او میݙا ٻچہ، نہ تاں محمد دا دین چھوڑ ݙے۔ آکھے، اماں، او میݙی اماں، دل ہکڑی ہئی، اوہا تاں مدینے والے میر کوں ݙے آیاں۔ او اماں، جے رس پویں تاں بھلی رس ونڄ، اماں کاوڑجی ونڄیں تاں بھلی کاوڑجی ونڄ، پر میݙے نبی دا دین نہ چھوڑیساں۔ ماء آکھیندی ہے، مانی نہ کھاساں، پاݨی نہ پیساں۔ ہکڑا ݙینہہ گزر ڳیا، ٻیا ݙینہہ گزر ڳیا، ٹیاں ݙینہہ گزر ڳیا۔ ماء بے ہوش تھی ڳئی، بکھ وچ، اُنڄ وچ بے ہوش تھی ڳئی۔ جݙاں اکھڑیاں کھولیندی ہے، اکھیندی ہے، ٻچہ، ݙیکھ میݙی کیڑھی حالت تھی ڳئی ہے، توں محمد دا دین نہ چھوڑیسیں؟ اکھے، اماں، جتلے میݙے بدن تے وال ہن، اتلی تیݙی جانیاں تھی ونڄن۔ مردی رہیں، جیری تھیں، ول مریں، ول جیری تھیویں، ول مریں، پر میں اتلے بھیرے تیݙا موت ݙیکھاں، پر تیݙی خاطر میں اپݨے سوہݨے نبی دا دین نہ چھوڑیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماء کہندی اے، سعد، جے توں نہیں اپݨا دین چھڑیندئیں، بھلا میکوں گھن ڄل، میں سوہݨے نبی وٹال کلمہ پڑھدی یا مسلمان تھیندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہو ہے ایمان، ایہو ہے ایمان۔ حضرت مصعب بن عمیر مکہ مکرمہ وچ ہکڑے قبیلے دا سردار ہا، سردار دا ٻچہ ہا، وݙے نعمتاں تے پلݨ والا، وݙی نعمتاں تے اوندی پرورش پئی تھیندی ہئی۔ صبح دا لباس ٻیا پاندا ہا تے شام دا لباس ٻیا ڈھکیندا ہا۔ ایڑے ناز تے پلݨ والا۔ پیو ماء آکھن، ابا، او ٻچہ، او مصعب، سݨیئی، مکے وچ ہکڑا جادوگر پیدا تھئے۔ حضور کوں مکے والے کافر جادوگر اکھیندے ہن۔ او ٻچہ، مکے وچ ہکڑا جادوگر پیدا تھیا ہے، اوندا آواز ݙاڈھا مٹھا ہے۔ دشمن پیا آکھن، محمد مصطفیٰ دا آواز ݙاڈھا مٹھا ہے، اوندی صورت ݙاڈھی سوہݨی ہے، جیکو ہکڑا پھیرا اوندا دیدار کریندے، کلمہ پڑھ تے مسلمان بݨیج ویندے۔ او ٻچڑا، میں تیکوں نصیحت پیا کریندا، محمد دے نیڑے نہ ونڄیں، محمد دی ڳالھیاں نہ سݨیں، متاں توں اپݨا اباݨا دین چھوڑ تے مسلمان نہ بݨیج ونڄیں۔ مصعب آکھیندے، بابا، او میݙی اماں، تساں فکر نہ کرو، میں کیوں اپݨا دین چھوڑیساں؟ ہکڑے ݙیہاڑے مصعب جو ٻاہر نکتا، مصعب دی بخت یاوری کیتی، ہکڑے وݨ دے ہیٹھوں میݙا سوہݨا نبی قرآن پڑھے ٻیٹھا، صحابہ قرآن سݨن پئے، انہاں دے اکھیاں وچوں لڑک وہن پئے۔ میرے دوستو، جݙے حضرت مصعب دی نگاہ میرے سوہݨے نبی دے پاک چہرے تے پئی ہے، حضور دی مٹھی گفتار سݨی اسے، اوݙی مل پیو ماء دی نصیحت وسر ڳئی، حضور دے نیڑے آ ٻیٹھا، کول آ ٻیٹھا۔ ہائے، ہائے، ہائے۔ جݙاں سوہݨے نبی دی مٹھڑی مٹھڑی گفتار سݨیس، دیدار کیتس، آکھے، سئیں، جے تساݙے دین وچ داخل تھیوݨا ہووے تاں طریقہ کیا ہوندے؟ پچھے پیا، سوہݨا، کیویں تساݙے دین وچ داخل تھیوݨ دا طریقہ کیڑھا ہے؟ حضور فرمیندے، آکھ لا الہ الا اللہ، لا الہ۔ لا الہ الا اللہ، پڑھو لا الہ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے دوستو، حضور دا کلمہ پڑھیس، مسلمان تھی ڳیا۔ ہݨ گھر موٹیا ہے پر روندا پیا آندا ہے۔ ہائے ہائے، عشق عجیب شے۔ تساں آکھیندو، اے نوجوان کیوں پئے روندے ہن، کیوں پئے رڑیاں کریندے ہن؟ سݨو، عشق دا ݙنگ لڳے نا، پچھے خبر پوسی۔ حضرت مصعب روندا آندا ہے، جݙاں گھر پہتا، پیو پیا پچھے، ابا تیکوں کیا تھیا ہے؟ پتر کیوں روندئیں؟ آکھے، بابا، جے محمد عربی کنوں روکیندا ہویں، اڄ اوہی کنوں دل دا سودا کر آیاں۔ کیا توں مسلمان تھئیں؟ آکھے، ہا ابا، میں تاں مسلمان تھی آیاں۔ تھپڑ ماریا زور نال، اے کیا پیا آکھیندئیں؟ آکھے، بابا، مار جیکوں مارݨا ہووئی، سڄا ݙینہہ مریندا رہسیں، پر میݙے وار وار وچوں، رت دے پھڑے پھڑے وچوں محمد محمد دی آواز۔ اساں سر دا سودا کر ٻیٹھے، سر دا سودا۔ نال ماہی تیݙے لڳیاں تلیاں، نال ماہی تیݙے۔ اساں عشق دا کلمہ بھر ٻیٹھے، اساں سر دا سودا۔ رانجھا کعبہ، رانجھا قبلہ، مالک میݙا شاناں والا۔ دل کریندی سجدہ سڄݨ کوں، اساں سر تے قدماں تے دھر ٻیٹھے، اساں سر دا سودا۔ پیو ماء کیا کریندن؟ حضرت مصعب کوں زنجیر ماریو نے، زنجیر مار حضرت مصعب کوں کوٹھڑی وچ اندر بند کر چھوڑیو نے، ٻاہروں نال تالے لڳا سٹیو نے۔ او مصعب، ہݨ تیݙا کھاوݨ پیوݨ بند اے، جیسیں توں محمد دا دین نہ چھوڑیسیں۔ میرے دوستو، اوہی کوٹھڑی وچ اندر بند اے۔ اللہ اللہ، اڄاں جو ݙیکھے، اوندی بھیݨ جو ݙیکھے، تاں تازے تازے انگوریں دا چھڳا چاتی کھاندا ٻیٹھے۔ بھیݨ پچھدی اے، ادا، پورے مکے وچ انگور دا ناں نشان کونی، انگوریں دی موسم ہی کونی۔ اے اݨ مدعا تے میوے کتھوں ٻیٹھا کھاندئیں؟ آہدے ادی، جیں نبی تے کلمہ پڑھیم، اوہی نبی دی غلامی دی برکت ہے جو جنت دے انگور اتھاں کھاندا ٻیٹھاں۔ ہاں، جے نبی نال دل لیسو تاں جنت دی غذاواں اتھاں رب پیا کھوا۔ ہکڑا ݙینہہ گزر ڳیا، ٻیا ݙینہہ گزر ڳیا، ٹریجھا ݙینہہ تھیندا اے۔ بھیݨ کوں اکھیندے، او ادی، او میݙی بھیݨ، اللہ دا ناں لائی، تھوڑی دیر اے زنجیر کھول، اڄ ٹریجھا ݙینہہ ہے جو اپݨے نبی دا دیدار نہیں کیتم۔ دل پئی روندی ہے، دل تڑپدی ہے، تے سوہݨے نبی دا دیدار ونڄ کراں۔ او ادی، اے زنجیر میݙے کھول، اپݨے نبی دا دیدار کراواں۔ بھیݨ آہدی ہے، جے تیݙے زنجیر کھولاں، توں نکل ٹریا ویسیں، میݙا بابا میکوں مار گھتیسی۔ آکھے، میں قسم چانداں، ول آساں، ول زنجیر پاساں، پر تھوڑی دیر تے چھݙ، اپݨے یار دا دیدار کراواں۔ اللہ ملیسی وچھڑیاں دلیاں، یار ماہی نال لڳ ڳیاں دلیاں، یار ماہی نال او لڳ ڳیاں دلیاں۔ ڳول ڳول تھکیاں شہر دیاں ڳلیاں، یار ماہی نال لڳ ڳیاں دلیاں۔ تیر نظر دا ماریس میکوں، رو رو حال او سݨاواں کینکوں۔ روندے روندے، او روندے روندے راتیاں ڈھلیاں، ہے روندے روندے راتیاں ڈھلیاں، یار ماہی نال۔ او یار ماہی نال او لڳ ڳیاں دلیاں۔ او تیر نظر دا ماریس میکوں، تیر نظر دا۔ تیر نظر دا ماریس میکوں، رو رو حال سݨاواں کیکوں، روندے روندے راتیاں ڈھلیاں، او روندے روندے راتیاں ڈھلیاں، یار ماہی نال او لڳ ڳیاں دلیاں۔ او سوہݨے عربی نال او لڳ ڳیاں دلیاں۔ آکھے ادی، میں زنجیر پاساں، پر تھوڑی دیر چھوڑ، اپݨے یار دا دیدار تے کراواں۔ اڄ ݙوجھا ݙینہہ ہے جو یار دا مکھڑا نہیں ویکھیم۔ او دل دل ٿي گهري منهنجي دل وو، دل دل ٿي گهري منهنجي دل وو، ور محب اچي مون سان مل وو، دل دل ٿي گهري. پرين ٿي ويا ڏينهن گهڻيرا، تنهنجي جوش جلايم جيرا. او پرين ٿي ويا ڏينهن گهڻيرا، تنهنجي جوش جلايم جيرا. هي کڻ. اي لهه ڪمزورن جي ڪل وو، ور محب اچي مون سان مل وو، دل دل ٿي گهري. چريو آهيان، چريو آهيان، محبت ۾ چريو آهيان، چريو آهيان.